بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب الحكيم. أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم قال الكافرون إن هذا لساحر مبين. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يدبر الأمر ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون. إليه مرجعكم جميعا وعد الله حقا إنه يبدأ الخلق ثم يعيده ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط والذين كفروا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يفصل الآيات لقوم يعلمون. إن في اختلاف الليل والنهار وما خلق الله في السماوات والأرض لآيات لقوم يتقون. إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى بسم الله الرحمن الرحيم. ألف لام را الحروف المقطعة في أوائل السور سبق الكلام عليها في البقرة وآل عمران. ترى እንግዲህ ብዙ ተብሏል። ሼኹ ኢማም المفسرين ያሰፈሩትም አለ። ዋናው መጨረሻ ላይ ያልነው ليس لها معنى وإنما لها مغزى እሱ አርጀሑ እሱ ነው። እንደ ተፍሲር ተብሏል ብለው አሊፍ ላም ራ ስላላለፈ ካሁን በፊት አነ አላሁ አራ ማለት ነው ይላል። አነ አላሁ አራ እንግዲህ ይሄን ማዕና ይሰጣል ወላይ ፈሰረዋል። ራጅሑ ግን እዛ አልበቀራ ላይ እንዳልነው ማዓኒ የላትም። حروف الهجاء ያላት ምንድነው ነው የምንለው? መግዛ አላት። መግዛها በጣም ከባድ ትልቅ መግዛ ነው ብለን መግዛው ምን እንደሆነ እሱን ብለና تلك هذه ብለው ነው የሚፈስሩት። እንግዲህ በትልከ የተዓበረው لعلو مرتبتها على الارجح የቁርአንን አያ ስለ ቁርአን ስለሆነ የሚናገረው አያው ይቺ ይላል አላሁ Subhanahu Wa Ta'ala አያቱል ኪታቢ የቁርአን አንቀጾች ናቸው። አልሐኪሚ ሙህከም የሆነ መጽሐፍ አንቀጾች ናቸው ባንተ ላይ የተወረዱት ይላል አላሁ Subhanahu Wa Ta'ala። ይህ ሐኪም فاعل بمعنى مفعل አርገን ሙህከም ቀጥሎ የሚመጣው ሱራ ኪታቡን ይልና احكمت آياته ይላል ሁድ ማለት ነው። هذه يونس። ስለዚህ بعد ቁርአን የመጀመሪያ ተፍሲር ምንድነው ብለናል? ተፍሲሩል ቁርአን ቢልቁርአን። ይሄን ማለት እንግዲህ ሐኪም ያለው من الحكمة أو من الأحكام አይሆንም አይባልም። لكن የመጀመሪያው ተፍሲር
محكم هنا مصحف አንቀጾች ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል አካና للناس عجبا ለሰዎች መደነቅ ይገባቸዋል ወይ አይገባቸውም አን አውሐይና ኢሃኡና የካነ ስም مؤخر ነው ሸባባን አውሐይና ካነ እንግዲህ ምን እንላለን ترفع الاسم تنصب الخبر عجبا سمعانه أكان إيحاؤنا القرآن إلى رجل منهم عجبا للناس وده كالنسو وده هنا سوية وده ميوقت سوية إن قرآن وحي ما ورداتين للنسو مدنك يا يهنا لوي كسو بستفيد كسو يتلاكو رسولوች እንደለሉ ሁሉ እንዳልሰሙ እንዳልደረሳቸው ሁሉ መደነቅ ይገባቸዋል ወይ መደነቅ ይሆናል ወይ አይደነቁ ነው አይሆንም انا وحينا ማለት ወሂ ማውረዳችን الى رجل ወደ ሰውዬ منهم ከነሱ ወደ ሆነ ሰውዬ منهم الضمير الى الناس ان انذر الناس ሰዎችን ከባድ የሆነውን የአላህን ቅጣት አስጠንቅቃቸው በማለት وحي ማውረዳችን ለሰዎች መደነቂያ ይሆናል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وبشر الذين آمنوا ነዛ ያመኑትን ሰዎች አስደስት በማለት وحي ማውረዳችን ለሰዎች መደነቂያ ይሆናል أن لهم ለነሱ ለናንተ አላችሁ ብለ قدم صدق عند ربهم ጌታችሁ ዘንድ ጥሩ የሆነ እላፊ አላችሁ ብለ አበስር ብለን وحي ማውረዳችን መደነቅ ይሆናል ወይ ለሰዎች በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ኢንካር ያደርግባቸዋል እንግዲህ ቀደም ሲድቂን በጎ የሆነ እላፊ ብለው ነው የሚፈስሩልን ምን ማለት ነው ያሳለፋችሁ ጥሩ ስራ ስላላችሁ የሱ ምንዳ ጌታችሁ ዘንድ አላችሁ አጅራን ሐሰናን بسبب اعمالكم الصالحه ቀደም ሲድቂን ማለት እንግዲህ አርጀሁ ይሄ ተፍሲር ነው ጌታችሁ ዘንድ في اللوح المحفوظ السعاده الازليه አልፋላችኋል ብለህ አበስር ማለታችን ብለውም የሚፈስሩም አሉ تفسير الاول هو الراجح السعدي ሚሉትንም እናያለን قال الكافرون ካፊሮች ካዳኖች አሉ ዲሃንን አበስርና አንዚር ወበሽር ብለን ያወረንበትን ቁርአን ሲቀራባቸው ያ رجل منهم وحي ያወረንለት ሰውዬ محذوف على دل عليه السياق من قالوا قال الكافرون كادانوች አሉ ان هذا لساحر مبين እኛ قراءتችን እንግዲህ ለሳሂሩን ነው ሲህሩን የሚቀሩም ይኖራሉ نحن قراءتنا بصيغه اسم الفاعل ይህ ሰውዬ ደጋሚ ነው ግልጽ የሆነ ደጋሚነቱ ብለው መልስ ሰጡ እንግዲህ በእነሱ ዛዕም ማለት ነው ሙቢን መሆኑ እሳቸው ሳሂርም አይደሉ እንኳን ሙቢን ሊሆኑ ሲህር የሚባል አያውቁም ያአላህ ትክክለኛ መላእክተኛ ናቸው እንጂ ان ربكم الله የናንተ ጌታችሁ ፈጣሪ ተንከባካቢያችሁ አላህ ነው الذي خلق السماوات والارض ሰባት ሰማያትን ሰባት ምድራትን የፈጠረ የሆነ ጌታ في 6 ايام በስድስት ቀን ልክ ثم استوى على العرش ሰማይ ምድራትን ከፈጠረ በኋላ ደግሞ በአርሽ ላይ استوى ያደረገ استواء يليق بجلاله سبحانه وتعالى يدبر الامر ነገርን ያስተናብራል القضاء ውሳኔ ፍርድን በብቸኝነት ማንንም አጋዥ ሳይኖረው በሚፈርደው የሚወስነው እሱ ነው ما من شفيع አማላጅ የለም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala إلا من بعد إذنه كالله فقاد بستኋላ እንጂ አማላጅ የለም አወማውን ሲናገር አላህ ፊት እንግዲህ ያለሱ ፍቃድ ዝር የሚል شفاعة له የሚል የለም እሱ ፍቃድ ጠይቆ እሱን ፍቃድ ጠይቆ እሱ ከፈቀደ በኋላ እንጂ እሱ ደግሞ የሚፈቅደው لمن ارتضى የሚወደው ደግሞ لمن أخلص وتاب ولا يرضى لعباده الكفر
ስለዚህ ያለሱ ፍቃድ የሚያማልድ የለም حتى صاحب المقام المحمود እንደዛ እኮ ነው የሚሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فآتي فأسجد تحت العرش ሰላይ ሆኖ ነው እንግዲህ ምንድነው ፍላጎትህ ተብለው ከዛ በኋላ ነው ፍቃድ ጠይቀው سل تعطى اشفع تشفع سنرفع رأسك سل تعطى اشفع تشفع طيب ذلكم الله ያችሁ አላህ ነው ربكم የናንተ ፈጣሪና ተንከባካቢ የሆነ فاعبدوه አላህን በብቸኝነት ተገዙት أفلا تذكرون تمكروا ما تتجنزبوا ወይ ተገንዘቡ ተመከሩ بآيات الله إليه مرجعكم መመለሻችሁ ወደ አላህ ብቻ ነው جميعا ስብስብ ያላችሁ ስትሆኑ ሁላችሁም ከአላህ ሌላ መመለሻ የላችሁም ሙታችሁ ምትቀሰቀሱት ምትመለሱት ወደኔ ብቻ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وعد الله حقا يا الله سبحانه وتعالى رجاء حق هنا سيهون እንግዲህ وعد الله حقا وعد بالنصب ناصب إليه مرجعكم ነው معنى ይላል معنى መመለሻችሁ ወደሱ ብቻ ነው ማለት في قوة قوله وعدتكم أنكم ترجعون إليه وعدكم መመለሻችሁ ወደ አላህ ብቻ ነው ማለት وعد ነው وعد አይደለም ስለዚህ ያ معنى ነው የነሰበው የተጣለ ፊዕል ሳይሆን አንዳንዶቹ وعدكم وعد الله የሚሉአል አስሉ ምንድነው ብለና عدم الحذف إلي إنه الله سبحانه وتعالى يبدأ الخلق خلقا مفترن يجمرا من العدم እንግዲህ የፈጠረን እሱ ነው ثم يعيد كذا يملسوا كما بدأنا أول خلق نعيد ثم يعيده لا لو إلا ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط آمنوا ملكام يسرتن بفتح لمن اداچو زندا በቀጥታ ይላሉ በአካባቢ አማርኛ ቅስጡን ያው ቀጥታ ማለት እህትህ ማለት ነው والذين كفروا ነዛ የካዱ ደግሞ ለهم ለነሱ አላቸው ሸራቡን መጠጥ አላቸው من حميم ተተኳሳው ኃይላል የፈላ ውሃ ياتي ان شاء الله في إبراهيم الزهو ألف لام را يالو مجمرت ላይ ይመጣል አንድ አምስት ቋሉ አሊፍ ላም ራ የሚሉ አሊፍ ላም ሚም ራ ደግሞ አንድ ለብቻው አለ طيب ስለዚህ አሊፍ ላም ሚም ራ የሚለው ሲያልቅ አሊፍ ላም ራ ለኢብራሂም እሱ ላይ ይመጣል يتجرعه ولا يكاد يسيغه ويأتيه الموت من كل مكان وما هو بميت من شدة إناه كمقاته مفلاته كما برتاته يتنسى لتأتاه سيقربه قنا اندرج تسقط فروة رأسها يزيه راسه قدا تلطو الزوها ولايه في مسند الإمام أحمد يتورى حديث فلذلك الله يطبقن ወደዛ የሚያደርስ ሰበብን መራቅ አለብን እነዛ የካዱ ለነሱ ተኳሳ የሆነ መጠጥ አላቸው የፈላ ውሃ طيب قدم እንግዲህ حكيم فعل بمعنى مفعل ነው ብለናል አሁን حميمም كذلك بمعنى مفعول ነው اصله እኮ محموم ነው حميم ማለት محموم በጣም የፈላ ያፈሉት ውሃ ከሱ የሆነ መጠጥ አላቸው وعذاب أليم አሳማሚ የሆነም ቅጣት አላቸው من أصناف العذاب ከዚህ ከመጠጦች ይሄ ደግሞ فعل بمعنى مفعل بما كانوا يكفرون በመካዳቸው ሰበብ የሚክዱ በመሆናቸው ሰበብ የአይነት ቅጣት አለባቸው እነዛ ደግሞ ለየጅዜ الذين آمنوا وعملوا الصالحات بالقسط مثاني ስለሆነ የሁሉንም ጀዛት እና ይሄንን አበስር ብለን ወህይ ማውረዳችን
ከነሱ በሆነ ሰውዬ ላይ ለሰዎች መደነቂያ ይሆናል ወይ? መደነቅ አይገባም። የሚያስደንቀውስ የነሱ ኩፍረት ነው። የሚያስደንቀው እኮ የነሱ ነው። የሚያውቁት አሳዲቁል አሚን የሚሉት ማጀረብና عليك كذبا قط በህፃንነትህ እንኳን ውሸት ባንተ አልጀረብንም እያሉ የመሰከሩለት ሰውዬ እሱ እንግዲህ ያም ሄራቅል እኮ በዘነው እስቲሻድ ያደረገው ያሸባብ ይዋሽ ኑሮ አለው። ይሄ ሰው አላት አረ ውሸትማ ማጀረብና عليه ምን አሉ كذبا አቡ ሱፊያን የሚለው ወቅተ ኩፍሪሂ ብቻ መግቢያ መስሎት አሁን አለን ቃል የተስማማ ነው እሱ ጋር ስምምነት ፈጽመናል፣ ፈርመናል፣ ተፈራርመናል። እሱን እንዴት እንደሚያደርገው አናቅም አለ። ምን ያገኘው መስሎት ነው ያጀበው? መጣን መግቢያ ያገኘው መስሎት ነው። ያኛው ግን استنتج من كلام በሰው በፍጡር ላይ ሳይዋሽ ዋሽቶ ያቅም ይያልክ በፋጢሩ በጌታ ላይ ይፋሻል አይዋሽም አይዋሽማል። ለሰው ያልዋሸ በፈጣሪው ላይ እንዴት ያላከውን ልኮኛል ብሎ እንዴት ይዋሻል? ሄራቅል እኮ ነው የሚለው ነስራን እና መጨረሻ ላይ እንግዲህ ይሄ የምትለው ነገር ሁሉ እውነት ከሆነ إنه لا يملك حتى موضع قدمي هاتين አሁን የቆምኩበትን ቦታ ምን ያደርገዋል አለ። ወደሱ መድረስ መሆኑን ባክ የቻልኩትን አድርጌ እሱ ዘንድ በሆን ደግሞ እግሩን አጥብ ነበር ነው እኮ ሚላሻባ። በዛ ጊዜ ምን የሚባል ሰው አሁን ሰዎች አያሉ ይያሉ ነጃሳዎችን ሁሉ እኮ እንደዛ ነው የሚሏቸው። እንደነሱ አይነት የለም ይታ ግን ያ الكتاب الاول ሳይተሐረፍ አብራርቶት አብንቦት ስለነበረ እንደዛ አረግ ነበር። እና የሚገርመው የሚደንቀው የነሱ ድርጊት እንጂ ሪሳለት ነብይና መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሳቸው በፊት እኮ የተላኩ ሰዎች ናቸው። ቀርተናል እኮ አልአራፍ بفضلله سبحانه وتعالى او عجبتم ይላሉ እኮ አንጃአኩም ذكر من ربكم على رجل منكم ከኑህ ጀምሮ ከሳቸው በኋላ የተላኩ ሩሱሎች ባጠቃል እና የሚደንቅ የሚገርም ነገር የለም ነው። هو الذي الله ማለት አሁንም ያ ነው جعل الشمس ضياء ፀሐይን እንግዲህ ማብራት ያደረገ والقمر نورا ቀመርን ደግሞ ብርሃን ያደረገ ማለት هو الذي انار النهار بالشمس والليل بالقمر وقدره منازل እንግዲህ ضياء اعلى من النور ነው ይላሉ በዚህ አያ ተንደርድረው لكن مطلقا መሆን ደግሞ አስቸጋሪ ነው። አሸባ ضياء የሸምስ ወስፍ ስለሆነ ከኑር ምን ይሆናል የሚሉ ሰዎች አሉ ይበልጣል። ሌላም አላሁ ኑሩ السماوات ይልኳል ضياء السماوات አላል አስቸግራል። على كل الاحوال ይሄንን ዛሂሩን ይዘው እንደዛ የሚሉ አሉ። የሷ እንግዲህ አላህ አርጎባት ከሷ ነው ከራሷ ነው። ضياء የሚባለው ከራስ የሆነ ብርሃን ሲሆን ነው። ኑር ደግሞ ምን ሲሆን ነው ይላሉ مكتسب من غيره ተፈለገ شباب الله سبحانه وتعالى ربوبياውን ኢላሂያውን ያብራራልን عظማውን ይሄንን ያደረገ ጌታ አላህ ነው። وقدره يقنطبው ይላሉ منازل አርጎ لا يتعدى ولا يقصر منها 28 መንዚላ አለው ይባላል። እንደዛ ያደረገ ሁለት ነገር አሳልፎ ሲያበቃ ዶሚሩን ወደ አንድ መለሰው። ብዙ ጊዜ ብለናል ይሄንን ተነቡ ማድረግ ያስፈልጋል ያጀባ والله ورسوله احق ان يرضوه الفالق في التوبه አሁንም እዚህ ላይ هو الذي جعل الشمس ضياء ብሎ والقمر نورا وقدره مسائل وقدره منازل እዛ ላይ እንዳልነው ነው እንግዲህ ምንለው ጀዋቡ እዛ ላይ ያለው ጀዋብ لتعلموا للتوقوا زند عدد السنين يا متاتوچن ቁጥር በቀራም ላይ ያሳልፈናል። ويسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج አሁንም እዚህ ላይ لتعلموا عدد السنين يا متاتن ቁጥሮች ልታውቁ እንግዲህ ያለፈችው አመት መቼ እንዳለቀች የምትመጣው መቼ እንደምትጀምር ልታውቁ والحساب
ማንኛውንም ሒሳብ ልታውቁ እንግዲህ ይሄ ከሆነ من عطف العام على الخاص ሒሳብ ማንኛውም ሒሳብ ከተባለ ሲኒንም ይገባል እዛ ውስጥ አይ ከረጅሙ ወደ አጭሩ የመጣ ነው والحساب ማለት حساب الشهر والاسبوع والساعات ብለው የሚፈስሩም አሉ እሱም ያስሄዳል ያ ከሆነ من عطف العام على الخاص አይባል ما خلق الله ذلك إن الله سبحانه وتعالى الفترم إلا بالحق بحق انجي آيات نونو يفصل الآيات الله سبحانه وتعالى أنكسوش ماسرجاوچن يابرارر لقوم يعلمون لم يردوا لم يوقوا سوچ እንግዲህ ለሁሉም ማብራራቱ ጋር የሚጠቀሙት እነሱ ስለሆኑ ብዙ ጊዜ እንዳልነው إن في اختلاف الليل والنهار ሌሊትና ቀን በመለያየታቸው ማለት በመፈራረቃቸው وما خلق الله في السماوات والارض الله سبحانه وتعالى ሰባቱም ሰማያትና ሰባቱም ምድራት ውስጥ በፈጠራቸው ፍጡራኖች ለአያትን ተአምር ማስረጃዎች አሉ لقوم يتقون الله ለሚፈሩ ሰዎች على وحدانية الله وعلى ربوبيته وألوهيته ተአምር ማስረጃዎች በራሂን ሁጀጆች አሉ አሁንም እንግዲህ لقوم يتقون ማለቱ ማአነ الآية للكل የሚጠቀሙት እነሱ ስለሆኑ إن الذين نزل على الله سبحانه وتعالى لا يرجون لقاءنا እኛን መገናኘት የማይፈሩ አካሎች ይላል ወረዱ የወደዱ بالحياة الدنيا በዱንያ ህይወት በዚች በዱንያ ብቻ የወደዱ ወጥማአኑ بها በዱንያ የተርጋጉ ረከኑ ኢለይሃ ወደ ዱንያ ብቻ የተዘነበሉ بدل الآخرة እንግዲህ رضوا بالحياة الدنيا ማለት بدلا من الآخرة واطمأنوا بها كأنهم ما خلقوا إلا لها وكأنها دار القرار ለዛ እኮ ነው ውሸታቸው ነው ያሸባብ ትንሳኤ የሚሉት ውሸታቸው ነው ብለናል አያምኑ ሞቶ በመቀስቀስ ኩፋሮች ያሸባብ ሰዋውን اليهود او النصارى አያምኑ ምንድነው ትንሳኤ የሚሉት ያሸባብ ጠይቅ ትንሳኤ ምን ማለት ነው لا يفسرون هذا ተቅሊድ ምንድነው የሚባለው ያሸባብ ተቅሊድ አማኑ የሚያደርጉት ምንድነው ትንሳኤ ማለት ምን ማለት ነው لا يفسرون هذا ስለዚህ ዓለማቸው ይሄ ዓለም ብቻ ነው ጠለቅ ብለህ ስታወራቸው ሙቶ ተቀስቅሶ አላህ ፊት መቅረብ አለ አይል طيب والذين هم نزع عن آياتنا غافلون كنيا آياتنا الكونية والشرعية يزنقوا ينان آياتوች يتاو إلى الله سبحانه وتعالى أولئك النزاه مأواهم النار منوريا مزوترياتቸው አገራቸው እሳት ጀሃነም ናት بما كانوا يكسبون በሚሰሩት ስራ ሳቢያ بسبب كسبه የነሱን جزاء ስለተናገረ እንግዲህ መሳኒ ነው ብለናል ቁርአን ان الذين امنوا نزامنوا وعملوا الصالحات መልካም የሰሩ يهديهم ربهم بإيمانهم ጌታቸው በእምነታቸው ሳቢያ ይመራቸዋል እንግዲህ يهديهم الى اين يهديهم الى ماذا يهديهم ተጣለ እንግዲህ ወደ ሁሉም ኸይር ነገር ምን ያረጋቸዋል ይመራቸዋል تجري متفسستون من تحتهم الانهار ከነሱ በታች ከነሱ ዛፎችና ቁሱሮች በታች الانهار الاربعه متفسستون في جنات النعيم نعمه متقامያ ጀነቶች ውስጥ ሲሆኑ طيب ስለዚህ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ይመራቸዋል ወደዛ አኺራ ላይ ወደ ያዘጋጀላቸው ጀናቶችም ይመራቸዋል እዚህም ዱንያም ላይ ወደ እምነትና ወደ ኸይር ስራ የመራቸው እሱ ነው ይሄም እዛ ይገባል ወደ ሁሉም ኸይር አላህ Subhanahu Wa Ta'ala ይመራቸዋል ላልኩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في حديث صحيح ሲናገሩ
የጀነት ባለቤቶች የውመል ቂያማ ተቀስቅሰው ወደ ጀነት ቤታችሁ ሂዱ ሲባሉ የጀነቱን ቤታቸውን የዱንያ ቤታቸውን ከሚያውቁት በላይ ያውቁታል። ተዛኩና ሸበ ጀነት የተዘጋጀልህን ቤት እዚህ እንግዲህ 60 50 70 ዓመት ከነርኩበት ቤት የበለጠውን የኮል ተሳሳተ ይላል። አንዳንድ ጊዜ ሰዎች ምን ይላሉ? ያሸበ መንገድ ይጠፋዋል አይጠፋውም? ይጠፋቸዋል። እዛ እንደዚህ ለአህድ እዛ ስለዚህ አላህ ሂዳያ አዘጋጅቶልሃል። አንተ ቤት ሌላ የሚገባ የለም፣ የቤት የሚገባ የለም። እንደ ዱንያ እኮ አይደለም። እና ይሄ ሁሉ እዚህ ውስጥ የህዲህም ውስጥ ይገባል። ዳዕዋሁም ዱዓኡሁም የነሱ ዳዕዋ ጥሪያቸው እንግዲህ ኢባዳቸው ማለት ነው። ፊሃ አይ ፊ ጀናት النعيم እዛች ጸጋ አገር ሱብሃነከ اللهم እሚለው ነው። ጌታችን ሆይ ጥራቻ ይገባ ከነቃኢሱ ሁላ አንተን እናጠራሃለን። ሱብሃነከ اللهم ማለት ተንዚህ ለከ ያ አላህ من كل نقص وعيب። እንግዲህ ዚክራቸው መጀመሪያው ይሄ ነው። እዛ እንግዲህ የተክሊፍ ዚክር አይደለም ያጀበ የተለዝዝ ዚክር ልፋት ደግሞ የለውም። ይልሃሙነ ተስቢህ كما يلهمون النفس ትንፋሽ ኢልሃም እንደሚደረጉ ሁሉ ዚክርን ምን ይደረጋል? ስለዚህ ይሄ ነው የዚክራቸው መጀመሪያ ይሄ ነው። وتحيتهم فيها سلام ተህያቸው ደግሞ في جنات النعيم ሰላም መባባል ነው። ተህየቱሁም ማለት እንግዲህ እርስ በርሳቸው ነጋያ ሰላም ሲባባሉ ሰላሙን አለይኩም ይባባላሉ። ወይ ተህየቱሁም من ربهم فيها سلام ይላል እኮ እዛ ያሲን ላይ ሰላሙን ቀውለን من رب رحيم። وآخر دعواهم የዚክራቸው የዱዓቸው መጨረሻው ደግሞ አኒል ሐምዱሊላሂ ረቢል ዓለሚን። እንግዲህ ተሙፈሲራይቱ ናት። አን ዳዕዋ ዱዓ ማለት ስለሆነ ዱዓ فيه معنى القول دون حروفه بما معناه القول دون حروفه ከተቀደመች አን ምን ትሆናለች እንላለን። ሙፈሲራ ስለምትሆን ሙፈሲራ ናት። አሁን እንግዲህ የተፍሲር ከብዙ ኢሽካል ያወጣል። ያሁን አላህን ሲዘክሩ ሱብሃነከ اللهم ይጀምራሉ። ሲጨርሱ አልሐምዱሊላሂ ረቢል ዓለሚን ይላሉ። ሌላ የሚፈስሩት ዳዕዋሁም ዱዓኡሁም ማለት ፍላጎታቸው ዛ ጀና የሆነ ነገር እንዲቀርብላቸው ሲፈልጉ የመፈለጊያቸው ቃል ፊሃ ጀነት ውስጥ ሱብሃነከ اللهم ይላሉ። እንግዲህ ሲያስፈልጋቸው የሆነ ኒዕማ ምን ይላሉ? አምጡልን ሳይሆን ሀት ምናምን ሳይሆን ምን ይላሉ? ሱብሃነከ اللهم ሲሉ ያ የፈለጉት ነገር ምን ይሆንላቸዋል? ይቀርብላቸዋል። እና የሚያቀርበው አካል ደግሞ ያው መለክ ሊሆን ይችላል፣ ኸደም። ያ ደግሞ ሲያመጣላቸው ሰላሙን አለይኩም ይላቸዋል። ወተህየቱሁም ፊሃ ሰላም ማለት وآخر دعواهم وآخر دعائهم ያንን የፈለጉትን ነገር ደግሞ ተጠቅመው መጨረሻ ላይ አንሱት ለማለት ሲፈልጉ ማዱን ምን ይላሉ? አልሐምዱሊላሂ ረቢል ዓለሚን ይወሰዳል። ይሄንንም ይፈስሩልናል። ሼኽም ኢሻራ ካረጉና ያለ ላኪን ይሄን ተፍሲር ሼኽ ወቂላ ያመጡታል። ሳዕዲ ረሂመሁላህ ሙላሐዛ አልጻፉም። እዛ በቃል ግን ሲሉን يلاحظون على هذا التفسير ይሄ سبحانك اللهم مقصود لذاته ነው። አልሐምዱሊላሂ ረቢል ዓለሚን መቅሱድ لذاته ነው። እንዴት መቅሱድ لذاتهን መቅሱድ لغيره እንደታረጉት ለዛ ለሚፈልጉት ነገር መቅረቢያና መነሻ እንደታረጉት። ስለዚህ هذا التفسير فيه كلام التفسير الأول والراجح لنا በቃል እንግዲህ በተፍሲር ላይ ተጽፎ ካገኛችሁም ተብሐሱን عنها اشكال واضح ነው ማለት አይደለም። ስለዚህ ያንን ይላል
ونعود إلى تفسير الشيخ رحمه الله. تفسير سورة يونس وهي مكية. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب الحكيم إلى آخر الآيتين. يقول تعالى ألف لام را تلك آيات الكتاب الحكيم وهو هذا القرآن قديه راجحون مهانه ولا تفسير بأمر المشتمل على الحكمة والأحكام. قديه بساتشو تفسير الحكيم مالت እንደሚገባ ፈራጅ ሆነ ልንለው ነው በአህካም اشتقاق من الأحكام كذلك حكمة ካለ በጥበብ የተሞላ ማለት ነው። የቃል በቃሉ ተፍሲራችን በምን ፈስረናል ሐኪምን እሱ የሚቀጥለው ሱራ መጀመሪያው ላይ ስላለ ያ ይፈስራል ብለናል። الدالة آياته على الحقائق الإيمانية የዚህ የቁርአን አንቀጾች እንግዲህ በሐቃይቅ الإيمانية ላይ የሚያመላክቱ والأوامر والنواهي الشرعية ያንን ሁሉ አካተው ያዝ الذي على جميع الأمة يا قرآن بأمة واتقالي لا تلقيه بالرضا والقبول والانقياد يالباتشو يوانا على جميعكم خبر مقدم الأمة وضاف إليه تلقيه من يوانا مبتدا مؤخر لأن القرآن انقذي بهلم أمة لي من اللبة بمودد بمقبل تعزاج بمهن هقنانية يالباتشو يوانا على مكان. ومع هذا فأعرض أكثر الأمة فهم لا يعلمون فتعجبوا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس عذاب الله مفعول ثاني يقدر لنا وخوفهم نقم الله جمع نقمة وهي ضد النعم وذكرهم بآيات الله وبشر الذين آمنوا إيمانا صادقا أن لهم قدم صدق عند ربهم لب النبال يا شباب أي لهم جزاء موفر ينعم لهم موفور من وراء وثواب مذخور عند ربهم مذخور يتكمات شكون ذخر دل بمالة هذا الذخر قدي مذخور سلالو موفور على وقار مناسبة وراء إن أنت موفور من الليل موفور إنها موفر له እንግዲህ موفر ደግሞ የሚስማማው وثواب مدخر ቢሆን ጥሩ ነው على كل الاحوال نثر ስለሆነ ችግር የለው بما قدموه واسلفوه من الاعمال الصالحه الصادقه ان لهم قدم صدق እንግዲህ معنى المراد ይሄንን ፈሰሩ قدم رسوخ في الاسلام ሲኖረው እንግዲህ ለው شعرም አምጥተው استدلال ያደርጋሉ ማን ነው ስማቸው ሼኹ وإمام المفسرين إنهم يرجع فتعجب الكافرون من هذا الرجل العظيم تعجبا حملهم على الكفر به فقال الكافرون عنه إن هذا لساحر مبين أي بين السحر لا يخفى بزعمهم على أحد ساحر مهون قريبا النصر أبابات وهذا من صفههم وعنادهم ككلنتاچونا كامصاچو يتنسانو ينمالتاچو فإنهم تعجبوا من أمر ليس مما يتعجب منه ويستغرب استغراب للدنقوا بما يقبا نجر استغراب عرقوا تدنقوا وإنما يتعجب من جهالتهم وعدم معرفتهم بمصالحهم مدنكوا ينو كيف لم يؤمنوا بهذا الرسول الكريم صلى الله عليه وسلم الذي بعثه الله من أنفسهم يعرفونه حق المعرفة فردوا دعوته وحرصوا على إبطال دينه والله متم نوره ولو كره الكافرون لازم يصدق نجر إلا من الناس تدنق من صفحاتهم وعدم معرفته من يصدق على شباب نوح تلكوا كساچو بኋላ الى خاتمهم ብዙ رسلا مبشرين ومنذرين ሰው ከመላክ አላህ የላቀ ነው አላህን ኳላቅ ነው የሚሉት ሸታቸው ለሰው የሚላከው ደግሞ ምንድነው ያጀባ ሰው ነው አለዛ ለሰው ሌላማ አስቸጋሪ على كل الاحوال
تعجبوا مما لا يتعجب منه ولا يستغرب. وقوله إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش إلى آخر الآيتين. يقول تعالى مبينا لربوبيته وإلهيته وعظمته قدين نزهن يا برار لنسيون من على إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام قدين على حسب الترتيب نوعه ربوبية ونيا برار إفراد الله بأفعاله يكونوا من الربوبية مالت إفراد الله بأفعاله هو السو مسراون مسرايل السو بسراو يتنطل ብቸኛ ነው ይሄ ብቻ ደግሞ ምን ያስገባን ብለናል አሸባብ እስልምና ራሱ ብቻውን ምን ያያረግም ኢንካር ያረጉት እኮ ምንድናቸው ተብሏል ሩቡብያ በጣም ትንሾች ናቸው طيب እነዛም ኢንካር ያረጉት ራሱ في قرارة انفسهم ምን ያረጋሉ ያቃሉ طيب مع أنه قادر على خلقها في لحظة واحدة ولكن لما له في ذلك من الحكمة الإلهية لذا سبالنه في 6 أيام فتره ولأنه رفيق في أفعاله رفيق لطيف حليم من قد تقراربي تفسير أسماء الله الحسنى نكون في مطلع هذا التفسير من أرجون فسروا لنا المراجعة الدرجة. ومن جملة حكمته فيها أنه خلقها بالحق وللحق ليعرف بأسمائه وصفاته ويفرد بالعبادة. ثم بعد خلق السماوات والأرض ثم عندما تمرون انقري للتراخي سلوان استوى على العرش استواء يليق بعظمته قدي سنتانيا ياغنينا يا شباب. ثم استوى على العرش ملوكو 6 سورة ላይ በአንድ ለፍዝ አለ ብለናል አዕራፍ የመጀመሪያው ነው ይሄ ሁለተኛው ነው ስንተኛ ነው طيب ምን ያለን እንግዲህ ይመጣል ረዕድም ላይ بهذا اللفظ ይመጣል የጣሃ ብቻ ምን ይሆናል ብለናል ማዕናው የዚህ ማዕናም ቢሆን ለፍዙ ላይ ምን ይሆናል الرحمن على العرش استوى ስለዚህ አንዳንዶቹ في 7 صور ይላሉ ማዕናውን በማየት لكن التحقيق الرحمن على العرش استوى في 6 صور السابع لفظ من يሆናል ማዕናው እንኳን አንድ ቢሆን ለየት ይላል يدبر الأمر في العالم العلوي والسفلي من الإماتة والإحياء وإنزال الأرزاق ومداولة الأيام بين الناس عندي نصر الله عندي لاندو مسجد وكشف الضر عن المضرورين وإجابة سؤال السائلين فأنواع التدابير نازلة منه وصاعدة إليه كسنا متوردو متوداو مودسو كسو ليلا تدبير የሚያደርግ አካል የለም ሊኖርም አይገባው وجميع الخلق مذعنون لعزه لله عز እንግዲህ የተዋረዱ ናቸው እጅ የሰጡ خاضعون لعظمته وسلطانه ما من شفيع إلا من بعد إذنه فلا يقدم أحد منهم على الشفاعة ولو كان أفضل الخلق حتى يأذن الله ولا يأذن إلا لمن ارتضى ولا يرتضي إلا أهل الإخلاص والتوحيد له سبحانه ذلكم الذي هذا شأنه الله ربكم أي هو الله الذي له وصف الإلهية الجامعة لصفات الكمال نوم له إن أنت الجامع ملال ها تأيتو مشكل وصفه كناه ولا وصف مذكر والصفة صفة بلو الذي له صفة الإلهية الجامعة لصفات الكمال الجلال أما الذي له وصف الإلهية الجامع بلا تألي إلا من الشباب بلا تألي شوف الجامع الله سنومي هنا وصفك هنا الجامع ووصف الربوبية الجامع لصفات الأفعال يهم قرينان ስለዚህ መጀመሪያው ላይ يا شباب ምን መሆን አለበት الذي له الجامع ማለት ከፈለግን الذي له صفة الإلهية الجامعة
وصف الإلهية كان الجامع لصفات الكمال الجامعة ما تس إلهيات ما أدرك أيهن ميهونه لما أنه وصف ميهونه الجامع لا وصفنا ميهونه عموما እንግዲህ ያው ሙዳፍና ሙዳፍ ኢለይህ እንዳንዱ ሆኖ ሙዳፍ ከሙዳፍ ኢለይህ እኮ የሚከስባቸው ስንት ነገሮች አሉ ይላሉ እንደ 15 ነገር ይከስባል ይላሉ ከዛ ሸርጥ አለው እንጂ ምንን ይከስባል ተአኒስን እና አሁን የዘራይ አላኩልን ዋናው እንደዛኛው አልጃሚዑ ቢል ጥሩ ነው ወይ ደግሞ ሲፋ የሚለውን ወስፍ የሚለውን በሲፋ አድርጎ አልጃሚዓቱ والله أعلم فاعبدوه أيفردوه بجميع ما تقدرون عليه من أنواع العبودية مسرات متشلوت عبودية قال من يوم عينت كعبادة زرف مما الدبكونا الله ببتشنينت لله بتشارقوا أنواع العبادات أفلا تذكرون الأدلة الدالة على أنه وحده المعبود المحمود ذو الجلال والإكرام إننا تجنزبوا موي فلما ذكر حكمه القدرية وهو التدبير العام وحكمه الدينية وهو شرعه الذي مضمونه ومقصوده عبادته وحده لا شريك له ذكر الحكم الجزائية وهو مجازاته على الأعمال بعد الموت فقال إليه مرجعكم جميعا أي سيجمعكم بعد موتكم لميقات يوم معلوم إنه يبدأ الخلق ثم يعيده فالقادر على ابتداء الخلق قادر على إعادته والذي يرى ابتداءه بالخلق ثم ينكر إعادته للخلق فهو فاقد العقل منكر لأحد المثلين تقركنا يا شباب ولئن سألتهم من خلق السماوات والأرض لا يقولون الله ولئن سألتهم من خلقهم እንግዲህ ابتداء الخلق نعمنا اعتقاد አድርገው ኢዓዳን ኢንካር ማድረግ ምንድነው የሚሆነው ያሸው وهو اهون عليه الالك اعادا وهو الذي يبدا الخلق ثم يعيده وهو اهون عليه وله المثل الاعلى في السماوات والارض وهو العزيز الحكيم ስለዚህ ابتداء الخلق የሚያም ኢዓዳን ኢንካር የሚያደርግ አእምሮ የለውም وفعلا لا عقل له منكر لأحد المثلين شريعتنا يا شباب بين متماثلين من يعرق لا يفرق كما لا يجمع بين المتضادين لزان تضادين ሲባል እንግዲህ አሉ አንዳንዶች ተضاداቸው ኩልይ ያልሆነ እነሱ ምን ይሆናሉ ብለና ለጀን ሰበሰባል لكن متضادين من كل جهة لا يجتمع ስለዚህ متماثلين فرق የሚያደርግ አቅሉ ላይ ችግር አለ ነው مع إثبات ما هو أولى منه إنكار كم يارجو أولى ونقولي ما نبرة جبا إنكار كارجون كان إنكار ما أدرك نبرة باتشو منن ابتداء الخلق فهذا دليل عقلي واضح على المعاد ثم ذكر الدليل النقلي فقال وعد الله حقا أي وعده صادق لا بد من إتمامه يعني معنى المرار انه بمنصوبنته يفسروت سايون معناه هنا تقدم تاخير وراء ولا المهم قران الله وعد الله حقا يميلو يقدمال ولا انه يبدا الخلق ثم يعيده يقدمال ايه ولا ها يميلو ነው የሚቀድመው አያው እኮ ነው ማለት ሸባ إليه مرجعكم جميعا وعد الله حقا ነው የሚቀድመው እንጂ كساتو እኮ እንዴት አድርገው ፈሰሩ انه يبدا الخلق ثم يعيده انه يبدا الخلق ثم يعيده وعد الله تفسير ላይ ምን አለ ቀልብ አለ ተርቲቡ ያው ምን አልተደረገም እየተባለ ነው አልተጠበቀም ደሞ طيب እስኪ የጻፈ ካለ እናያለን ላይ طيب انه يبدا الخلق ثم يعيده فالقادر على ابتداء الخلق قادر على اعادته
والذي يرى ابتداء الخلق ثم ينكر إعادته للخلق فهو فاقد العقل منكر لأحد المثلين مع إثبات ما هو أولى فهذا دليل عقلي واضح على المعاد ثم ذكر الدليل النقلي فقال وعد الله حقا أي وعده صادق لا بد من إتمامه كما فسمون قدي قرأتي اللوم كذا في النسختين جعل تفسير قوله وعد الله حقا بعد تفسير قوله إنه يبدأ الخلق ثم يعيده بلو ألفه قدي المهم على الترتيب على فسروت هلتم نسخة ألفم نسخة باءم بزه لايناتشو قالوا ميغباو ترتيبون ما طبقناه مالتاچو نو بتزاواري طيب ليجزي الذين آمنوا بقلوبهم بما أمر الله بالإيمان به وعملوا الصالحات بجوارحهم من واجبات ومستحبات بالقسط أي بإيمانهم وأعمالهم جزاء قد بينه لعباده وأخبر أنه لا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين والذين كفروا بآيات الله وكذبوا رسول الله عليهم الصلاة والسلام لهم شراب من حميم أي ماء حار يشوي الوجوه ويقطع الأمعاء وعذاب أليم من سائر أصناف العذاب بما كانوا يكفرون بسبب كفرهم وظلمهم وما ظلمهم الله ولكن أنفسهم يظلمون وقوله الذي جعل الشمس ضياء إلى آخر الآيتين لما قرر ربوبيته وإلهيته ذكر الأدلة العقلية الأفقية الأدلة الكونية الدالة على ذلك هم بأسالفوا لا ينقدي ممر وعلى كماله بأسمائه وصفاته من الشمس والقمر والسماوات والأرض وجميع ما خلق فيهما أي في السماوات والأرض من سائر أصناف المخلوقات وأخبر أنها آيات لقوم يعلمون ولقوم يتقون فإن العلم يهدي إلى معرفة الدلالة فيها دالة مريد تكسر التي فتح الليل ملالو أن تضمم على التمميلين ورالو إن خالف البعض دلالة دلالة ولكن لا يسمع مالو تضمم على أكثرهم لا يضمونها وكيفية استنباط الدلائل እንዴት አድርገህ ደላኢልን استنباط እንደምታረግ ያው በዕልም ነው ያንን የሚታወቀው الدليل مع بالإفراد على أقرب وجه والتقوى تحدث في القلب الرغبة في الخير والرهبة من الشر እንግዲህ ተቅዋ ካለ ያቺ ተቅዋ ቀልብህ ውስጥ ኸይርን መፈለግን ከሸር መፍራት መራቅን ታስገኝልሃለች ሰበብ ትሆናለች الناشئين أي الرغبة والرهبة عن الأدلة والبراهين وعن العلم واليقين وحاصل ذلك كلام እንግዲህ እዛ قواعد ላይ ያመጡት ይመስለኛል في مظانه ታያላችሁ አሁን የተባለው ውጤቱ አሉ أن مجرد خلق هذه المخلوقات بهذه الصفة مفتروا ብቻ الله سبحانه وتعالى እነዚህን ሰማያቶች ምድራቶች አሁን በመናየው መልኩ በዚህን ባህሪ ይዛ مفتروا دال على كمال قدرة الله تعالى وعلمه على كمال علم وحياته وقيوميته ይሄ ብቻ እንግዲህ መፈጠሯ በዚህ ሲፈት ይዛ መፈጠሯ በዚህ ላይ ይመራ وما فيها من الإحكام والإتقان والإبداع والحسن دال على كمال حكمة الله وحسن خلقه وسعة علمه وما فيها من أنواع المنافع والمصالح كجعل الشمس ضياء والقمر نورا يحصل بهما من النفع الضروري وغيره ضروري ميالون እንግዲህ كمالي የሆነ ማለት مما يحصل የኛ ምን ይጨምራል ما يحصل ይላል ሌላው وهذا هو الصواب يحصل بهما من النفع الضروري وغيره ما يحصل كونه يحصل ምንድነው የሚሆነው ማ فاعل ነው የሚሆነው من على مغباطه او لايኛ ላይ ምንን አስገብቷል طيب يدل ذلك على رحمة الله تعالى واعتنائه بعباده ባሮችን በመንከባከቡ ላይ ይመራል በማዘኑ ላይ ለባሮች وسعة بره وإحسانه وما فيها في تلك المخلوقات من التخصيصات ሁሉም አንዱ ባንዱ የተለየ አንዱ ባንዱ መሆኑ
دال على مشيئة الله وإرادته النافذة تفصامي بهونتشو إرادة ولا وذلك دال على أنه وحده المعبود المحبوب المحمود ذو الجلال والإكرام والأوصاف العظام الذي لا تنبغي الرغبة والرهبة إلا إليه ولا يصرف خالص الدعاء إلا له لا لغيره من المخلوقات المربوبات المفتقرات إلى الله في جميع شؤونه عندك لليلة انقدي رغبة رهبة عبادة خالص الدعاء عندما يقبأ النزاء الله والجمرالو وفي هذه الآيات الحث والترغيب على التفكر في مخلوقات الله حث الله سبحانه وتعالى يخاطب العقول ما استنتن على باتشو أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت الزهم لا هنا تقروا آيات لا هو الذي جعل الشمس ضياء إلى آخره ودزم قفافاتنا ترغيب على اللبات والنظر فيها بعين الاعتبار بعين الحواس بالشكوى لهم بزام ما هلهم يا الانساسا هلكوا يا ولا جواب بعين الاعتبار فإن بذلك يهم بمدرك تنفسح البصيرة تنفتح مع النسخة تنفسحنا تنفتحون قدي تنفتح تكفت علينا وتنفسح دقمو كمكفت الفا تصفى علينا ساعة الكريحة ساعة الملكة ينورها طيب ويزداد الإيمان والعقل وتقوى الكريحة كريحة والملكة متقاربان سويون قدي إدراك ميارقباتون يوانا نقر مردات منامن ميبالتباتشو نقر سيوان كريحنا من إبالا الملكة تقرارا بمعنى يازو كلمات ناج وفي إهمال ذلك إن ندقمون قدي بمزناقات بمتاو تهاون بما أمر الله به الله قدي هززون نقر أنت من علب تفكر ما تارك نظر الاعتبار ما تارك كون يتسال نفك چلاتن يون كنو وإغلاق لزيادة الإيمان إيمانه لا يجمر من يارك نو براسه لا يزقاه نو برون وجمود للذهن والقريحة ملكهن ذهن قلب እንደግሞ እንዳይረዳ ያደረከውና يزقاه مهون علبتنا معلش زمن تم نكتفي بهذا القدر بسمعنا من التقم الله رجل نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه